Shine bright like a diamond. Coucou les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais parler du ta'aruf. Donc, ta'aruf, comme vous le savez toutes, certainement, c'est أول نهار كيتلاقاو فيه لي بارون ديالي مع لي بارون ديال الزوج ديالي الزوج المستقبل. دونك هاد النهار هذا هو نهار مهم بزاف بزاف. كنكونوا فورسيمون ايبر ستريسي. ما كنعرفوش لا رياكسيون ديال لي بو بارون ديالنا، دي فوا تنكونوا ما عمرنا ما تلاقيناهم اوبارافون، دونك اول مره غادي نشوفوهم. اون ابريوند اوسي لا رياكسيون ديال لي بارون ديالنا، واش غادي يعجبوهم لا بيل فامي، واش يفون سانتوندر ou pas. دونك بزاف د الحوايج كيدوروا لينا في الدماغ، مي بيان سور il faut rester calme, il faut rester zen, il faut rester relax باش كلشي يدوز بخير وعلى خير ان شاء الله باذن الله. دونك بالنسبه للتعارف، كاين بزاف الناس اللي التعارف ما كيحضرش فيه العريس، ما كيحضروش فيه الرجال، كيكونوا فيه غير العيالات. دونك كتمشي مامات العريس افيك خالته، افيك خالته اختو، بون لا لي فام اللي في العائله ديالو. تيمشيو عند مامات العروسه، وكتكون خالتها، وكتكون بيتيتر جداتها، المهم لي فام ديال عائله العروسه حتى هما. اولا كيمشي العريس عند بابات العروسه، وتتلاقى به في ان كافي ابار، كيدويو كيتفاهموا. انسويت كيعطيهم لو اوكي باش ان العيالات ديال عائله العريس يمشيو لدار العروسه ويهضروا. اولا لا تروازيام فورم سي كو يكون كلشي مجموع، العيالات والرجال في نهار واحد كيتلاقاو تيهضروا. دونك هادو هما لي 3 بوسيبيليتي اللي كاينين، اي سا ديبون دو شاك فامي، سا ديبون دو التقاليد والعادات ديال كل عائله وتقاليد والعادات ديال كل مدينه. يا با دو ريغل، دونك سا ديبون. Pour ma part, انايا في لو جور دو التعارف ديالي يافي تو الموند، كلشي تلاقى بكلشي في ان سول جور. يافي مي طونط، مي زونكل، مون غران-بير، ما مامون، مي سœurs. يافي لي بارون دو مون شيري، وكانوا سي زونكل، كانوا سي طونط لي بلو بروش. المهم كان كلشي حاضر. دونك لا اون فا اتاكي شنو هما الحوايج اللي خصكم ديروا نهار التعارف، شنو هما الحوايج اللي ما خصكمش ديروهم، لي تروك ا ايفيتي اي لي تروك ا فير. اول حاجه سي بارابور او فيتمون. لي في s'il vous plaît, s'il vous plaît, s'il vous plaît, عافاكم با دو بيجاما لو جور التعارف، راه سي جوست با بوسيبل. ما يمكنش تخرجوا عند الضياف وانتم لابسين بيجامات النعاس. دو بريفيرونس يكون تكون شي حاجه بلديه، صديق قفاطن. ما عندكمش مع القفاطن، لبسوا دي جابادور، لبسوا كومبينيزون تراديسيونيل. راه يونا énormément دابا في لي ماغازان دو بريت ا بورتي. si vous n'avez pas les moyens pour faire un truc très développé زعما un كافتون لحقوا طريقو منبت عينو عقده اكسيتيرا، vous faites juste قفطان دراندا جوهره. c'est pas du tout cher، 300 400 حتى 500 درهم، وكيجي زوين متيول. بوغ سال كي نيم با القفاطن، راه كاينين سوا قندرات خفاف حتى هما منبتين ولا ما منبتينش، اولا au pire des cas vous pouvez porter des jabador، ولا vous pouvez porter une tunique avec un pantalon une tunique تقليديه بالعقيدات بمجيدل اكسيتيرا، كتجي زوينه تري كلاس تري سامبل. اولا قندوره. بريفيري لي كولور باستيل، لو روز، روز نيود، فيغ او، بلو سيل. هاد لي كولور كيجيو حسن. à mon avis انا éviter le blanc. Je pense que vous aurez par la suite l'occasion de porter du blanc نهار العرس ولا نهار les fiançailles ولا c'est comme vous voulez. المهم le plus important c'est qu'il faut être très bien habillé. Il faut pas négliger الحوايج. Pas de pyjama. Voilà, règle numéro 1, pas de pyjama. La deuxième chose اللي غادي ندويو عليها aujourd'hui c'est le make-up. Donc les filles pour تعارف make-up simple, nude, soft, naturel. Il faut mettre en valeur les traits ديال le visage ديالكم. واخا تكونوا تتحماقوا على المكياج، واخا تكونوا نتوما دي ميك-up artist، واخا تكونوا ما نعرف شنو، restez naturel les filles. اصلا vous aurez plusieurs occasions par la suite باش انكم
تبينوا الماكياج ديالكم pour être زعما très maquillé, très glowy, etc. راه vous aurez pas mal d'occasions. Il y a les fiançailles, il y a l'herse, il y a le henna. Pas de faux cils les filles, pas de lentilles s'il vous plaît, restez naturel. راه il y a pas mieux, vraiment il y a pas mieux, surtout pour هاد نهار التعارف. Vraiment تطيح عليكم الستر au naturel. Pour la coiffure, vous restez sur un truc simple, donc soit un brushing simple, cheveux bouclés ou la lisse, c'est comme vous souhaitez. بغيتو تجمعوه, c'est comme vous voulez, mais pas de signaux, pas de trucs extravagants, pas de coiffure sophistiquée. Ensuite, on va parler de la bouffe, le makla. Pour le jour de Ta'aruf, vous avez le choix. Soit vous allez faire un dîner ou l'alghda, c'est-à-dire ديروا un traiteur ولا تجيبوا طيابة وديروا ان منو بسطيلة وشوا ولا دجاج واللحم ولا السفة واللحم ولا c'est quand vous voulez, ça dépend de vos moyens aussi. Soit vous évitez كاع هاد الطياب والتريتور etc. ou vous faites seulement un petit goûter sucré salé. تحطوا فيه دي gâteaux, بريوات, مسمنات, المهم c'est à vous de voir. Ou ataï ou le kahwa, ou le goûter est fait. Rien de plus simple. Vous pouvez mettre du chocolat, vous pouvez mettre des macarons. Oui, c'est à vous de voir, chacun ses moyens. Et bien sûr, là, quand on غادي ديروا العشاء راه غادي ديروا معاه شويشت avant العشاء اتاي وشويشت الحلوى voilà. Sinon les filles, pour ce que votre mari doit vous ramener, حتى هما c'est des choses très très simples. تعرف كلشي فيه خصو يكون simple, ما تكلفوش راسكم بزاف. اول حاجه خصو يجيب معاه بوكي دو فلور, un bouquet صغيور simple tout mignon. Ensuite, la deuxième des choses, خاصو يجيب معاه du chocolat ou la تمر ولا فاكهة ولا شي حاجة بحال هكا. La troisième des choses, c'est une petite tarte, un gâteau simple حتى هو, ماشي شي حاجة, ماشي un gâteau américain ni quoi que ce soit. Ensuite, en fonction de chacun, يقدر يزيد لكم des mini macarons, يقدر يزيد لكم du chocolat, on l'a déjà dit. Ça fait, c'est tout ce qui ramène pour Ta'aruf. Ou تجيب معاه sa famille, c'est le plus important. Et enfin, pour le déroulement de la soirée, donc généralement là ça se passe في دار العروسة. تيجيو الناس سوا لوقيته الغدا ولا وقيته العشاء, ça dépend. اولا الكوتي pour les gens اللي ما غيديروا لا الغدا لا العشاء, دخلوا تيتعرفوا dans un premier temps. العروسه تكون باقا لداخل ما كتخرجش حتى تيدخلوا الناس وتيسلموا اكسيتيرا. ماشي هي اللي خصها تكون كتستقبلهم, سي لا فامي العروسه يستقبلوهم بالحليب والتمر عند الباب. ومن بعد عاد كيمشيو كيعيطوا للعروسه, كيقولوا لها اجي يا فلانه, تتجي تدخل تتسلم. بيان سور ديك الساعات سي ان ستريس مي انكرويابل. اي في لو تور كتسلم على الناس كاملين, تتجلس حداهم. عاوتاني على حساب لي فامي, كاينين لي فامي اللي كيفرقوا العيالات على الرجال, تيجلسوا كل وحدين بوحدهم. باغ اكزومبل ما بروبر فامي سيتي لو كا, العيالات جلسوا في الصالون والرجال جلسوا في الصالون اون فاس, وكاين اللي تيجلسوا انصومبل عادي سون اوكان سوسي. فوالا. انسويت كيدوروا اتاي والحلوى. انسويت الا كان غيكون الكوتي كيحطوا لهم الكوتي, الا كان غيكون العشاء تيحطوا العشاء. الناس تيدويو تيقولوا لهم فوالا بغينا بنتكم اكسيتيرا, تيقراو الفاتحه اي سي تو. دونك ils font connaissance. تعارف comme son nom l'indique, c'est pour faire connaissance. C'est باش عائلتك يتعرفوا على راجلك et vice versa. Donc les filles, là je vais vous parler très brièvement de ma propre expérience avec نهار التعارف. déjà قبل من نهار التعارف, لا ماما ديال راجلي عيطت لماما وقالت لها فوالا راه غادي نجيو نهار فلان فلاني ونجلسوا نهضروا اكسيتيرا باش نتعرفوا. قالت لها ماما مرحبا, ils ont fixé la date et pour l'instant tout est bon. Déjà le jour J, انا مشيت bien sûr قضيت حالتي, petite manicure pédicure, صوب شعري, ماكياج درتو غير في الدار خفيف, درتو لي ما petite sœur. لبست القفيتين ديالي, j'avais acheté واحد القفطان très simple
avec المجدول ديالو من Galerie Ben Omar. ودرت ليه اون دوزيام بياس ان كارطون هكا بورتفوي كولور اوبرجين ومخدوم تاع لتحت avec de l'argenté, une couleur argentée, حجيرات en argenté jusqu'en bas. جاو الناس تقبلوهم ما famille. Il y avait mon grand-père, mes oncles, mes tantes, mes sœurs, maman. Et pour la famille de Rajli, il y avait ses parents, ses oncles, ses tantes. دونك استقبلناهم بالحليب والتمر، دخلوا حطينا لهم اتاي والحلوى. رحبنا بهم بيان سور، بداو تيديروا تعارف تيهضروا اكسيتيرا. انسويت جيت انايا، دخلت سلمت على كلشي، جلست. انسويت انا سيباري رجال على العيالات باسكو عندنا حنايا الشلوح اون سيبار هكا في الخطبه ولا التعارف ولا شي حاجه، اون سيبار العيالات والرجال. جلسنا العيالات بيناتنا كنهضروا كنضحكوا عادي جدا. ماما راجلي تعرفت على ماما، ايزون سامباتيزي. الرجال وكذلك بيناتهم تعرفوا على بعضياتهم. ايزون سامباتيزي également، هضروا في ايزون بارلي دو تو اي دو ريان. ensuite حطينا لهم العشاء تعشينا ensemble. قرينا الفاتحه اي فوالا. ensuite مشاو الناس حالاتهم، on a partagé الكاطو بعدا فرقناه. ensuite مشاو في حالاتهم. دونك فوالا لي في هادشي اللي كاين. سي vous avez des questions ولا شي حاجه نسيتها ما دويتش عليها خليوها لي en commentaire. je vais essayer de répondre à tous vos commentaires, à toutes vos questions. Voilà, j'espère que la vidéo vous a plu, j'espère que le vidéo fera des informations intéressantes. N'hésitez pas à partager avec nous toutes vos questions, vos remarques. Allez-y, n'hésitez pas. Je vous fais plein de bisous. À très bientôt.